السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. مسئلہ بڑ اہم اور اہمیت حامل نمازن ہند حوالہ. اگر اس ترے رکعت فرض پرو مثلا شام یا ترے رکعت واجب پرو مثلا وتر نماز یا ژور رکعت فرض پرو پیشن دیگر تو خوفتن یا بیک سلام ژور رکعت تراویح پرو گنجائش یا بیک سلام ژور رکعت نفل پرو یا پیشن برونٹ ژور رکعت سنت مؤکدہ پرو. تمام اسلامی قانون چن کتابن منز صراحت یہ مسئلہ لکھت بلا کسی ادنا اختلاف کے کہ دویو رکعت پت اتحیاتس بہن واجب اتحیاتس بہن تہ واجب اور اتحیات پرون تہ واجب. یہ وجہ باب سجود سہوی یعنی تمن مسائلن ہنز وضاحت یمن مسائلن من سجد سہو لازم گسان تخ کے ذیلس من یہ کہ انسہا ان القعود الاول. اگر ہسا کان شخصس گوڈیکوئی قادہ پہ بہن مشد گو یا تشہد پرون مشد گو تجب علیہ سجدۃ السہو تس پہ سجد سہو لازم سپدا. یہ مسئلہ بالکل واضح پرت کانہ زانان پرت کانہ مانان مگر افسوس بعض تمن امامن پہ خانہ ساز اجتہاد کران اور جہل آسنس جہل آسن باوجود عالم آسن دعویٰ کران اور مقتدین ہندین جذباتن مجروح کرت تم کینچن جائن اتھ پہ اطلاع آئے ترے رکعت وتر پرناوان مگر دو رکعت پتہ بہوان کی. امن لوکن پہ زیادہ افسوس زیادہ افسوس کم مسائل لوکن مزن پھیلان ورن وول ونان کہ زنت مانت سون امام صب گوڈیو قادہ ترک کران اس کریاس تہ عرض سہ دپان بہ قرآن اور حدیث کی روشنی مزن عمل کران بہت ہی افسوس کی بات ہے. امشا دین سمجھمت یا دین صاحب صبو سمجھمت مذہب دارو اولیاء کرامو بزرگان دینو سمجھمت فقہ اسلامو سمجھمت ات نفر تم منصب امامتس پہ فائز لوکن پزی ام ائمہ حضرات بڑ نرمی سان اکرام سان سمجھاون مانن تو ٹھیک نہ مانن تو ام گھن منصب امامت نش الگ کریں ام امتس مزن انتشار تراوان اختلاف تراوان اور بوجہ جہالت ام تو نماز ضائع کران. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.